ایں ٹائم اساں غازی گھاٹ دی پل دے اتے بالکل ہی دریا دی پکڑی ہوئی مچھی کوں اساں کلو بݨویندے پیوں، انشاءاللہ کلو کھوسوں۔ میݙے بالکل سڄے ہتھ دے نال کہیں تعارف دا محتاج کائنی، جناب اکمل حسین اکمل، سرائیکی وسیب دا خوبصورت شاعر۔ اے میݙے کزن ہن جناب عابد خان مسواݨی اور ساݙے استاد محترم جناب حضرت مولانا عبدالیعقوب تیلی مار صاحب۔ ساݙے یار ہن، سڄݨ ہن۔ عطاء اللہ پتافی صاحب دی اساں شاپ تے کھڑے ہیں۔ دیسی مچھی خالص، جئیں سڄݨ کوں کھاوݨی ہووے، دیسی دریا دی پکڑی ہوں ٹائم چھاٹوں سٹیسوں، تے ولا تہاکوں کھویسوں۔ ادا ایں سوتر دے ناں کیا؟ کھبا بچیا ہے؟ اے سنگھارا۔ تساں ݙسو سر، تساں ݙسو ویلے۔ اے سنگھارا ہے سر۔ اوکے۔ اے مراد سکندرا ہے۔ اے کنڈے والی، اے بغیر کنڈا۔ سر، سنگھارے دا تیار تھیا ہویا کلو اچھے کوالٹی کیویں ݙیسو تے اے با کیویں ݙیسو؟ اے 800 دا ݙیسوں، اے 1000 دا ݙیسوں۔ میݙے جانیاں، 1000 روپے کلو ݙیسن تہاکوں سنگھارا، ٹھیک ہے؟ بݨیا جڑیا پارسل اچ گھنو یا کھاؤ، اعلیٰ ترین احترام نال، ٹھیک ہے؟ اے با 800 روپے کلو ہے۔ جئیں دوست کوں عطاء اللہ صاحب دی، چک پتافی صاحب دی شاپ تے آویسو، اعلیٰ عمدہ قسم دی اوندا پروٹوکول وی ہے، با اخلاق دوست ہے اور اچھا اچھا تہاکوں ریسپانس ݙیسی۔ ساݙی یوٹیوب کوں مکمل ݙیکھسو اور نوکری گھنسو۔